ассалому алайкум тамошобинони азиз, тохшоҳои Печутоби замонро оғоз менамоем ва имрӯз гурӯҳи кории барномаи мо сабти сайёр дорад. мо ба ҷамоати деҳоти ғозиёни ноҳияи бобоҷон ғафуров ва ба деҳаи Қотма ташриф меоварем. барномаи наврӯзи моро тарбиятгирандагони кӯдакистони рақами 17 деҳаи Қотма, хонандагони муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 20 ҷамоати деҳоти ғозиён ва муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 21 деҳаи Қотма боз ҷилои тоза мебахшанд. Инак барномаи наврӯзиро пешкаши шумоён мегардонем. کودکان
نوروزی گلدوز آمد، گردید رعای عقل در تقسیم وقت، ایامی برابر به شب و روز آمد. نوروزی گل نامی گل نامه گل، در شهر و ده دیار هنگامه گل، سیما و صدای تاجیکستان گلبست، آغاز شده دوباره برنامه گل. گلباغ زمینی و زمانی وطن است، پیوند جوانی و امانی وطن است. آغوش چمن جهان جهان گل کرده، سرمنزل نوروز جهانی وطن است. نوروز یکی از جشن‌های آفرینش، جشن آغاز رویش و سبزیش، جشن برتری روز بر شب، روشنایی بر تاریکی، جشن ستایش و نیایش می باشد. نوروز یکی از سنت‌های ملی است که هر سال به فصل بهار شکوه و شهامت نو زم می‌کند. با آمد نوروز خجسته زمین پیراهن سبز به بر می‌کند. گل‌های نوروزی از خاک سر می‌برارند. نوروز پیک پیروزی و مژده فتح و نصرت‌های خلق ماست. نوروز همایون نامه خودشناسی و خودآگاهی ملت تاجیک است. نوروز مظهر پایندگی و قاب عشق و صمیمیت است. نوروز خجسته کتاب همقسمتی و همدلی است. نوروز آینه نور و وفا و مهر و وفاست. نوروز حلقه زرین پیوند گذشته و حاضره و آینده درخشان ماست. باعث افتخار است که این جشن مقدس و مبارک نیاگان ما با پیشنهاد پرزیدنت تاجیکستان محترم امامعلی رحمان و دستگیری مملکت‌های دیگر از جانب سازمان ملل متحد مقام جهانی گرفته از سال 2010 این جانب در سراسر عالم با شکوه و شهامت خاصه جشن گرفته می شود. مرتبه جهانی بخشیدن به نوروز واقعا هم عملی شایسته و منفعت آور و کل ساکنان سیاره است، زیرا به این وسیله نوروز اکنون منادی صلح و وحدت، دوستی و رفاقت در بین همه مردم عالم خواهد شد. نوروز این جشن بیداری و احیاشوی طبیعت، جشن آغاز سال نو و کارهای صحرایی و کشتکار، ایام دلها را شستن و پالوده کردن، دیده ها را نورپالا نمودن و پاک کردن دلها از کدورت است. این اول میخواستم همه شمایان مهمانان را با فرارسی نوروز خجسته تبریک و تهنیت نموده و هر یک شمایان تنسیتی و خاطر جمعی و خانه آباد را تمنا دارم. نوروزتان مبارک باشد. هر روزتان نوروز باد، نوروزتان پیروز باد. من بهارم، من بهارم، من بهاری به خزانم، بهری هر یک دوستدارم آمدم تا شور دل دیگر کنیم. آمدم تا لاله سرخی بر لبی صحرا زند، رشک‌ها زان بر دل گلها زند. لاله می‌ریزد صدای اندلی، عاشقی گلباده صحبا زند. من بهارم، جان فضای عمر باشم بر شما، هر نسیم عطر بیزم تحفه بهر شما. بوی جنت بر دماغ ما زده است، هدیه این نوروز و درها زده است. ای مشتاق دیرینه من، آمدم که زندگی شما را رنگین و تراوت نو بخشم. بهرتان ایام خوش آوردم، بوی معطر گل سه‌برگه، سبزه های مخملین، چادر رنگین، آسمان نیلگون و خورشید درخشان آوردم تا زمین و زمان را زینب احیا نمایم. بگذار زندگی شیرین شود و ادامه یابد، بخت خندد و گل شکوفان باشد.
من بابای دهقانم. شمایانро درود میگویم. نوروز ایدی طبیعت، ایدی زمین است. این ما دهقانانه که با نهالشینانی و کشت زمین آن را با فیض میگردانیم و مردم رزق داده دسترخوان آنها را پرناز میگردانیم. من بابای دهقانم. با زمین سر و کار دارم. بهر فرزندان شما کشت میکنم تا روی دسترخوان آنها پرناز و نعمت باشد. آمدن بهار به من قوه تازه میبخشد، زیرا اولین شکوفه، اولین سبزه چون طفل زبان میگشاید. بیا بهار، بیا از قدمت باغ دلم گل کند، ساز دلم نغمه بلبل کند، جوش زند چشمه الهام من، شیرترم نکهت سنبل کند. من نوروزم، جشنی ملی شمایانم. مرا جشن آغاز سال، جشن محتشم زنده شوی طبیعت و روزی پاکترین و فرخنده‌ترین سال می‌حسابم که از این خیلی سرفرازم. اینک به ملک بهشت آسای تاجیکانه شما آمدم، مژده‌ها آوردم تا عالم را گل‌افشان و اهرامی سازم. به مشامتان بوی فرحبخش گل‌های بهاری و عشق پاک وطن را از مخان آوردم. بزم گل در چمن نوروز است، همه در پیرهن نوروز است. هر کجا انجمن نوروز است، تاجیکستان وطن نوروز است. Bože,
صحرا. تاجیکستان است. جشن استقلال نوروز است. خنده اقبال نوروز است. این شکوه و شوکت عالی مرحبای تاجیکستان است. عمر ما سبز و گلفشان است. روز ما نیک و پر احساس است. بهر ما این فیض نوروزی از عطای تاجیکستان است. لب عشق را صدا کن، نوروز می درآید. برخیز و دست و پا کن، نوروز می درآید. دیگر مباش مجذوب، زن آب و خانه را رو غصه را رها کن، نوروز می درآید. از صورت بیجو سور، از نصرت بیجو نور، روناله را نوا کن، نوروز می درآید. از مادران دعا گیر، امید از خدا گیر، از میره سخا کن، نوروز می درآید. از چشم پیر نوره، از روی تیغ و سوره، گیر و به سینه جا کن،
نوروز می درآید. چون چشمه از میره کن، با چشم گل نگاه کن، رسول را صدا کن، نوروز می درآید. پاکیزه کن دلت را، پاکیزه منزلت را، در سینه مهر جا کن، نوروز می درآید. از گل شکفتن آموز، از سبزه گفتن آموز، انگشت با صبا کن، نوروز می درآید. چون چشمه از میره کن، رسول را صدا کن، نوروز می درآید. مرغی نفس رها باد، مرغی قفس رها باد، غم را ز دل رها کن، نوروز می درآید. اطلسی تو بر تنت زیبنده زیبنده، مثل گل پیراهنت زیبنده زیبنده. چشمت به چشمی رسد یک نظر یک نظر، چشمت به چشمی رسد یک نظر یک نظر. کی شود از دیدنت دل کنده دل کنده، کی شود از دیدنت دل کنده دل کنده. در بهاری جوانی جوانی جوانی، سر به سر گل جهانی جهانی جهانی. غصه های دلم را دلم را دلم را، با نگه می روانی روانی روانی. غصه های دلم را دلم را دلم را، با نگه می روانی روانی روانی. اطلسی تو بر تنت زیبنده زیبنده، مثل گل پیراهنت زیبنده زیبنده. چشمت به چشمی رسد یک نظر یک نظر، چشمت به چشمی رسد یک نظر یک نظر. کی شود از دیدنت دل کنده دل کنده، کی شود از دیدنت دل کنده دل کنده. چشمکانی خمارت خمارت خمارت، چهره گل نگارت نگارت نگارت. بی خبر دل میبرد میبرد میبرد، یک جهانم نسارد نسارد نسارد. بی خبر دل میبرد میبرد میبرد، یک جهانم نسارد نسارد نسارد. اطلسی تو بر تنت زیبنده زیبنده، مثل گل پیراهنت زیبنده زیبنده. چشمت به چشمی رسد یک نظر یک نظر، چشمت به چشمی رسد یک نظر یک نظر. کی شود از دیدنت دل کنده دل کنده، کی شود از دیدنت دل کنده دل کنده. اطلسی تو بر تنت زیبنده زیبنده، اطلسی تو بر تنت زیبنده زیبنده. سومنک
امروز بهار شده ای کی میایی تو وعده به برفای زمستان دادی برفا همه آب شده ای کی میایی تو وعده به برفای زمستان دادی برفا همه آب شده ای کی میایی سوانک در جوش ما دفچه زنه دیگران در خواب ما دفچه زنه سوانک در جوش ما دفچه زنه دیگران در خواب ما دفچه زنه سوانک فیضی بهار است سوانک رمزی بهار است سوانک فیضی بهار است سوانک رمزی بهار است ای یار بیا وقتی گلی لاله شده ایامی به سر باریدنی شاله شده چلکا کلکی قطار قطارش به قطار زیبا و بزیب دخترکی خاله شده است چلکا کلکی قطار قطارش به قطار زیبا و بزیب دخترکی خاله شده سوانک در جوش ما دفچه زنه دیگران در خواب ما کفچه زنه سوانک در جوش ما دفچه زنه دیگران در خواب ما کفچه زنه سوانک فیضی بهار است سوانک رمزی بهار است سوانک فیضی بهار است سوانک رمزی بهار است با چادری نوروزی غازیان گلفشان شد در کوچه و باغاتش گلغنچه شکوفان شد هر کوچه و باغ آن رشک چمنیستان شد صد گوشه
دلش پر از یاسمن، خوش آمدی نوروزی من. آراسته باغ و چمن، خوش آمدی نوروزی من. مهری جوانی میزنی اندر ضمیر قلب‌ها، با اشوه‌ها به یک سخن، خوش آمدی نوروزی من. نوروز آغاز سال نو خورشیدی، شروع دوره تازه زمین و احیای طبیعت است. نوروز منشأ آرزوهای نوین و سازنده بشریت و بنیادکاری و سازندگی هاست. نوروز برحق روز خلقت انسان، روز گشودن در کیهان و به یگان محابا، روز مولود و خلق گردیدن حضرت آدم علیه السلام است. نوروز یکی از مقدم‌ترین جشن‌های جهان است. سری والای ملت ما از فرهنگ والای اوست. تاجیکان از قدیم دارای سنت‌هایی میباشند که از قرن عصرها تا به امروز آمده رسیدند و عمری به زوال دارند. نوروز و تجلیل آن از همین گونه جشن‌های دیرین و رنگین ملت آریایی و آزادزادگان تاجیکان روشن ضمیر است. این جشن زیبا و فرح بخش از بیخوبان صاف تاجیکی بوده و گفته علامه ابوریحان بیرونی نوروز زاده مردمان آریاتبار محسوب یافته در سرگه آن قیامرس و جمشید قرار دارند. نوروز جشن وحدت آور است. این جشن همایون‌فال از ابتدا با نیکی و زیبایی و سازندگی ها توأم بوده، محض با همین صفتش در مسیر تاریخ پاینده مانده است. نوروز جشن پیروزی، نور بر ظلمات، گرمی بر سردی، خوبی بر بدی، جوانی بر پیری و نکایی بر زشتی است. نوروز این جشن بیداری و احیاشوی طبیعت، جشن آغاز سال نو و کارهای کشت و کار و ایامی می باشد. نوروز این جشن می باشد که انسان دل خود را از هر کینه ها تازه می سازد و دل خود را تازه کرده با هم دوست می شوند و همدیگر را می بخشند. نوروز روز بخشایش گناهان. نوروز روز بخشایش دشمنان. نوروز روز کشتن کینه، تازه کردن خود. نوروز آزاد کردن خود، آزاده کردن خود. نوروز روز آشتی همگان است. نوروزتان مبارک دوستانی ارجمند.
زمین را و زمان را. نوروز بدل کرد به دل پیر و جوان را. سری سال و خجسته روزی نوروز، جهان پیروز گشت از بخت پیروز. اینک به چاره‌بینی نوروزیمان حسن خاتمه می‌بخشیم و از این فرصتی مناسب استفاده برده همه شمایان را با این مناسبت نوروز تبریک و تهنیت می‌نمایم و به هر یک شمایان تنزیتی و خاطری جمعی و آسمان صاف و به‌غبار را تمنا دارم. نوروزتان مبارک باشد. тамошобинони азиз, аввал мо дар меҳмонии оилаи Мамаҷонова ҳастем ки сокини ҷамоати деҳоти ғозиён деҳаи Қотма мебошанд ва меҳмонони ман фаъолони ҷамоати деҳоти ғозиён мебошанд ва ман ин лаҳза суҳбатро бо шумо идома додани ҳастам ва пеш аз ҳама пурсидани ҳастам ки шахсан худи шумоён дар оилаҳои худ ба омади иди Наврӯзи аҷам чӣ хел омодагӣ мегиред? барои ҷашн гирифтани Наврӯзи аҷам
خیلی انتظاری ها میکشیم. خیلی که میگویند در عرفیت پیش از ما تازگی در اویله یکی از سنت های مردمی گویما میشه، چون که تازگی آبادی خاندان این هر یک شخص را از کسلی های سرایت کننده ایمی نگاه میدارد. من در اویله کلینم اول آمدگی میبینم خاندانانگی کورپه و بالشت و چی باشد به آفتاب برآورده تنوگ میکنند. چیزهای کهنه شده را در یک طرف میگذارند و به همین بهای دیشای میبرند، تازه میکنند، خانه ها رو روبچی میکنند، آینه ها رو تازه میکنند و به دستورخانی ایدانه آمادگی میکنند و خوراک‌های ملی اساساً من بهای خوراک‌های ملی من چقدر که میگویند اگروی بریده، کچری، شوله قوقین، زردال و آب تیار میکنند و اینچنین برای جشن گرفتن همین آرا دادن دستورخوان ایدانه هر خیل خورش ها از کبوتی ها آنچه که در اویله ما هست تیار میکنند و اینچنین من اگر هفت سین رو تیار نکنیم این یک وی انعانه ملی است و فرزندانمان میفهمانیم که همین هفتشین به هفت نمود و سیکدی سر می شود و هفتشین به با حرف شه سر می شدگی همه میوه و های گفته می گذاریم و اینچنین آمادگی برای جشن گرفتن همین نوروز عجم ما اویله خیلی خرسند می شویم، دستورخوان ایدانه و می نشینیم، صحبت می کنیم، خورش ها رو تیار می کنیم و اینچنین چنانی که میگویند در عرفیت در تاجیک‌ها فقط یکی از خوراک‌های دوست داشتی آنها آش پلاو است. آش پلاو قزیدار، گوشت قاق میکنیم و چیزی میبردیم برگیتاک نباشده ما در بانک‌ها برگیتاک رو تیار کرده میمونیم، آش ما برگیتاک میکنیم سنی همراه خورده من جنبست کرده میشینیم. من شیرینی ها تیار میکنم که نام بسیار خوب. اکنون شما چی خوب آمدی نوروز عجم رو چقدر پیش باز میگیرید؟ چقدر آمادگی میبینید؟ جشن نوروز در تمام قلمرو جمهوری تاجیکستان جشن گرفته می شود و از این جشن همه خلق‌ها یعنی مردم تاجیک آمادگی میبینند. چند روز پیش ما برای این جشن نوروز رو به خوبی پیش باز گرفتن. همراه علمان من کلین ها، دختران، من نبیره ها ما یک دسترخوان ایدانه گسترده در آن هر گونه طعام های ملی را آماده می سازیم و مانند گورا، خودنی من ساله یا اینکه آش های ملی، آش کچری، شکرها، قروتا، انهی گونه طعام های ملی آماده کرده برای دسترخوان ما بر میکنیم میگذاریم و در این نوروزی باز خانه ها را تازه میکنیم. همراه کلین ها، دختر ها، کرپچه ها را یک برآورده باد داده، دید و اطراف حوله را تازه نموده. اینچنین درخت طبیعت که در این ایام بیدار می شود باز به همین سفید کنی درخت ها آماده میبینیم. سرمی طور ما و جشن نوروز آماده میبینیم. بسیار خوب. اما وقتی هنگام آمادگی تیاری ذوق و شوق خود اعضایان عائله از جمله همین جوانان را شخصا خود شما هم احساس میکنید؟ خیلی در عائله من هم دو کلین دارم صاحبین نبیره ها می باشم. در عائله یک هفته پیش از عیادت سر میکنیم. عیادتی البته اول بیماران من کلین ها خانه و نون میپزم، سمبوسه های چخلکی میگن ماهی نوروز، ماهی همین خودش مرد سمبوسه های الفین تیار میکنن، از مسلات های گوشتی تیار میکنن، عیادت میکنیم. ثانیم بیوسته من چخلکی در اینجا معلمه ها گفتن تازگی خانه اول از در
من چهلی که همه جایی هم حوزی من ریسای محاله و همه جا میگویم که تازگی از خودی خونه آدم سر می شود، از دربازه خودی آدم سر می شود. تازگی آزادگی اول کلین ها من سالهایی که خودم هم کلین ها بودیم پیشترم همین سرمایه قشجاوی بسته برامده اول دری کوچه رفته آب زده درون دربازه درونده سونی دیگه کاروی میکردیم. حاضر هم همین انعانه هست، لیکن در بعضی جاها اینا کم دیده میشود. بعضی کلین ها اساسا خسته میبرایند و اول به نانشتایی و من دیگه کارها مشغول میشوند. خوبتر میشد که همین کار از دروازه سر میکردن باز بهتر میشد. خیلی من کلین های مویم چهلی که من معلومه ها گفتم تازگی آزادگی و اول نگاه میکنند. ثانی هر یکی آنها میخواهند که همین با فکرانی خود یک چیزی نو را یافته و ساخته دسترخوان به پیشنهاد میکنند. البته این علاقه تحسین میباشد. پیش مثلا من بانک ها و هر خیل شربت های و ها دیده میشد و کمتر دیده میشد. حالا باشد این چیز نهایت درجه بسیار خود یک نمودی کلوبنیکا یک چند نمودی شیرینی تیار میشود، خوریش های زیاد تیار میشود، کلچه قند ها من باز سلات ها میگویم، خوریش ها میگویم، یک چند مراتب زیاد شده که صفی همین مربا های و شیرینی های و خوردنی ها نهایت درجه بسیار است. این باعث خرسندی میباشد که بسیار هم البته من در مغازه ها نیز این چیزها دیده میشود و اگر این محصول دستی کلینان باشد باز بسیارتر لذیذتر و در خانه تیار شد بسیار هم این عینی دام میباشد. بسیار خوب. اون که فرزندان خود را در روحیه خویشتن شناسی، پاس داشتنی عرف و عادت و انعاнаҳои نیاگان، خب سنت‌های نیاگانمون تربیت کنیم، ما کدام کارها رو باید به سامون رسونیم؟ در همین مؤسسه ها پیش از آن که بهار آغاز می شود همین مؤسسه شنبهگی میگذرانند، درخت‌های خود را سفید میکنند، میدانچه‌های نزد مکتبی خود را پابیل میکنند، صنفخانه‌های خود را تازه میکنند. وقتی بهار شد همه پیچگاه صنف‌ها را گذاشته حاضر شنبهگی میکنند. با همراهی راهبری صنفشون شبه‌ای چهاربینی‌های نوروزی تشکیل شده ایستاده است مکتب آورد. من امروز شاهدی اون بودیم که من مؤسسه هم کودکستانی رقم 17 و میشوی نوروزی اهل جماعت، اهل آموزگاران و خوانندگان که گذرانده شد. ما میخواستیم که آینده این خیلی چهاربینی‌ها زیاد شد و بچه‌ها باز این انعانه‌های ملی هم آنچه که هست اون را عرف و عادتی تاجیکان را ادامه دهند. تشکر. مرحمت شما چه معلومه؟ ما هنگامی در گرد دسترخوان نشستن با فرزندان خود صحبت می‌کنیم برای بد نرود، آنها را تربیت می‌کنیم در راه خویشتن شناسی و میهن پرستی، از حال آنها باخبر شده می‌ایستیم. با چنین و همین چهاربینی‌هایی که تشکیل می‌کنیم به خاطر آنکه همین فرزندانمون فرهنگی شوند. اکنون خود شمایان حس میکنید که واقعا امروز فرزندان ما همین آمدی نوروز را به صبرانه انتظاری میکشند در صحبت‌ها، در عائله، در مکتب، خب در کودکستان حتی مشاهده میکنید. البته بویچچک که یکی از گیاه‌های گیاهی میشود، گل اولی بهاری است. البته از ماه فوریه کودکان بویچچک گفته به درگاه ما می‌دارند. البته بچه‌های ما دویده می‌برویند و آوازی بلند که بویچچک میگن. سونی میپرسم من بویچچک را گفته به چشمم آورده با خدا امسال برساند سالی دیگه و دهقانا و فیض و برکت یاد گفته. به چشمانم میمولم. سونی بچه‌ها در خانه سه نبیرم هست میخوانند و میپرسند که چه آجه خلا کردی، چه آجه جانی خلا کردی. من میگم که این از مژده بهار است. این من میخوام انعانه‌های ملی هست. دخترها پسرها دانستنش در کار، نبیرگان من دانستنتان در کار که ما همین خیلی پدر و مادر و بابای بیبیاتان همین خیلی انعانه‌های ملی دارند و همین سنت‌های همین بهاری شما دانستنتان در کار گفته همین خیلی میکنم که و ها سوابارو میکنم.
чӣ кардам. Ман ҳамаш ба ҷавоб медиҳам ки онҳо фаҳманд, то ин ки насли наврас гӯимам меша, насли наврас фаҳманд ки мо чӣ хел анъанаҳо дар тоҷикон ҳаст. яъне воқеан ҳам имрӯз наврасон завқ доранд ва ба хотири ташаккули ҳамин завқашон, ба хотири он ки воқеан ҳам онҳо идомадиҳандаи ҳамин урфу одату анъанаҳои миллии ниёгон бошанд, мо калонсолон ҳатман бояд ба онҳо як дастур диҳем, онҳоро раҳнамоӣ кунем, ба онҳо омӯзонем, фаҳмонем. Ин бисёр хуб аст ва дар оила ҳам эҳсос мекунед ва дар оила ҳам мушоҳида мекунед ё ин ки мебинед ки ҳамин фармонҳои шуморо арӯсони хона ё духтарон дар мавриди пухтани таомҳои миллӣ бо ҷону дил иҷро мекарда бошанд ё ин ки бештар ба хӯришҳо ё таомҳои аврупоӣ такя мекунанду таомҳои миллӣ пухтани онро камтар мушкил меҳисобанд. Чӣ хел аст дар оилаи шумо ё танҳо дар арафаи ҳамин иди наврӯз тайёр мекунед хӯрокҳои миллиро? Маслан ҳамин кичирӣ ҳам як ҳунар лозим аст барои пухтани оши кичирӣ ва як вақти муайянро ҳам мехоҳад ва як маҳорати кадбону лозим аст. Арӯсони имрӯз, яъне ҷавон духтаракон завқи ёд гирифтани ҳамин таоми миллиро, тарзи тайёр намудани онро доранд? Албатта арӯсон ба ин пухтани таомҳои миллӣ шавқу рағбати зиёд доранд. Не ин ки дар вақти арафаи наврӯз ин таомҳоро омода месозанд, балки ҳама вақт онҳо анами барои тайёр намудани анами таомҳои миллӣ онҳо ҳама ҷиҳати кӯшиш ва харҷ дода таомҳои миллиро бисёртар омода месозанд. Дар номгӯи хӯрокҳои оилаи шумо ҳамин масалан намуди таоми миллӣ, масалан кичирӣ дар як ҳафта як маротиба ақалла гузошта шудааст? Аз рӯи режиме ки мо гузоштем оши кичирӣ низ дар оили мо низ ақаллан дар як ҳафта як маротиба ё ин ки 2 маротиба пухта мешавад. Масалан шакароб ё ин ки қуртобе ки ман ҳоло гуфта гузаштам, мо бисёртар аз ҳамин таомҳои миллӣ арӯсони мо дастархон меороем. Дар оилаи мо келини хурдем, ман келини хурдем ки ҳамихел чизҳои хӯрокҳои миллия дӯст медорам. алахусус ҳамин самбусаи алафинро, чунки фарзандон ҳам дута набирии хонагӣ самбусаи алафинро бай мекунанд, дӯст медоранд. ҳамбад самбусаи алафина бисёртар худо мо дар саҳро бошем, ман аз бозор харида мебиём, алаф харида мебиём, мекунам. Қариб ки дар як ҳафта як бор мекунам. Моёни инва сони самбусаи себуча мегӯӣ, гӯшту сони ино барои фарзандашон картошкаи дӯст медорад, камтар картошка, себуча ки ди ҳамон вай тайёр мекунам. Шаклашон дигар хелтар, веша чорбуча вай мекунем. Хайт баъзан танӯрба ҳам мекунем, вай танӯрба боз дигар хел мешавад. Яъне ягон мушкилӣ надорад дар хона тайёр кардани самбуса? Маслан мегӯянд ки аз берун як ё 2 сомонӣ харида хорем? Не, намегӯям, вай алафаш биёрид вай худамон мекунем, мегӯям де. Ҳама бисёртар мо алафина ҳам дӯст медорем, ҳам чунки вай фоидаовара, гиёҳҳое ки ҳамин авли баҳорба мерӯяду ҳамонро мо истифода бурда самбуса мекунем. Укроп, кашнич, петрушка асосан ҷаҷақ мегӯем, чишми чумчуқак мегӯем, 7 мева мешавад ва ҳамихай хӯред, ҳамихай бомазза. Сони мо дар як сол як маротиба кун саҳро вай гов мекушем, ҷазаашро вай када мемонем, об када гирифта мемонем яхдонба. Сони ҳамона реза када дурни вай ба самбусаям меанзим, бо маззаи дигар метиҳад. Ман ягон рӯз битон ман самбуса кунам хӯридо. Ман мебиёем. Наврӯзи шаҳр аз наврӯзи деҳот бо чӣ фарқ мекунад ба фикри шумоён? Дар мавриди ҳамин риояи урфу одату анъанаҳои миллӣ, чӣ дар мавриди таомпазӣ, чӣ дар масалан бозиҳои миллӣ ё ҳунарҳои мардумӣ ягон фарқияте ҳаст ё не?
масалан гуфтед ки мо ки дар саҳро зиндагӣ мекунем, ҳатман ҳамин дар як ҳафта як маротиба самбусаи алафин тайёр мекунед. Дар шаҳр ман медонам ки ин анъана риоя намешавад, яъне дар як ҳафта шояд ҳаст оилаҳое ки воқеан ҳам онҷо хушдоман калонҳо ҳастанд, хушдоманҳо ҳастанд ва дар як ҳафта як маротиба шояд арӯсони хона, духтаракони қадрас тайёр мекунанд ин самбусаи алафинро, лекин на дар ҳама оилаҳо. 70 дирҳами 60 дирҳами самбусаҳои алафин мекунам. акун ҳами хеле мегуфтиганди шаҳриҳо ки ин то бе тахти сурфа кардана гифта хӯрем беҳтар мегӯем, намедонам ки хай оилаҳое ҳаст ки гуфти шумо ки дар оила мекунанд, ки инҳо ҳастанд мекунанду вуҷуди ҳаман камтар акун ваҳо дар кор аворуми акун карда наметавонам. акун ҳамин ҷавононро чӣ хел мо тарбия кунем, ба фикри шумо биёед пешниҳод мекунем, чӣ хел тарбия кунем ки новобаста аз он ки дар хонаҳои баландошиёна дар шаҳр истиқомат мекунанд ё дар ҳавлиҳои заминӣ дар деҳот зиндагӣ мекунанд, воқеан ҳам ба ҳамаи он анъанаҳое ки модару модаркалонҳои мо иҷро мекарданд, на танҳо дар арафаи наврӯз, балки дар дигар рӯзҳои муқаррарӣ низ он воқеан ҳам риоя шавад. аввалаш ин ки ба худи келинҳо худованд инсоф диҳад. дуюминаш ин ки агар албатта чиқади ки маълима гуфтанд ҳамин чизҳоро агар мо хони худомо омода кунанду хӯроки бегоҳими хӯроки нисфирӯзива агар ҳамин мо пешниҳод кунанд бисёр хуб мешуд, чунки агар бозора чизаш дасти бисёр ҳам ҳозир дар онҷо ҳам ҳунармандан бисёр асту бо вуҷуди ҳамин то вехарда омдана ҳамин хонатон ба худи келино кунанд, ин ҳам бюджети оилава ёрӣ мерасонад, ҳам келинҳо бо як шавқу рағбати агар хоси худашон кади ҳамин чиза чихеле ки дар рӯзҳо мегӯянд с любовью агар ҳамин тайёр агар бо вай дигар хел мешавад, бо ишқу ҳавас, бо меҳр. Ман ҳозир шавҳарам мебиён, ҳамин ман пешшонба мемонам, баъзе воқеъ ҳам мешавад ки баъзе оилаҳо ва баъзи мардҳо ҳамин чиз маъқул не, ҳамин хӯриш маъқул не, бо вуҷуди агар занҳо бо як латофат, бо як суханҳои зебо агар мард як бухӯри чи ба маза шудааст ме як баҳоти ҳид гуфта ё хушдоманова ҳамин гапа агар гӯянд, агар хай сухани зебо ин ҳама ҷова чихеле ки мегӯянд роҳи сабз мебошад, ҳамин сухани хуб кади агар ҳамин гапа гӯнагар албатта мумкин вай чиз одамо маъқул мешуду бори дигар ҳамин чизро мепурсад. Манин чихеле ки ҳозир хӯроки кичиде гуфтед дар баъзе маҳалҳо ё ки дар баъзе хонаҳо тамоман ин чиз аз байн рафтагӣ, чунки ин хӯрок камтар вақти бисёртарро талаб мекунад. баъзи хушдоманҳо худашон ин чизро тайёр карда наметавонанд, аз ҳамин сабаб келинҳо ҳам ин чизба омода нестанд. Чӣ мешуд ки ҳамин хӯрокҳо аз байн нараванд? фарзандоям ҳамон ба одат мекунам. Масалан келинам агар самбуса мепухта мешавад, самбуса сурфа кушон агар аллакай шашим синиф духтарча омада мебандад, ман биям намемонад очиҷон истилмон мебандам мегӯяд. Инам барои тарбияи фарзандон аҳамияти калон дорад. Инҳоям якҷоҳо ба қавли гапо ки раванд агар ҳамаи корро даст гуфта ҳамон модарошон мисол очи бибиошона идома метиҳанд. ҳамин ба ҷавонон, ҷавон духтарон, ҷавон келинои ҷавон муроҷиат мекардам ки ҳамин баҳои миллию хӯрокҳои миллӣ аз байн нараваду ҳаминҳои эҳё кунану барои қайноҳои худ, барои амакҳои худ бехос кардатиянд ваҳо дуои ҷоношона мекунанду оянда ҳамин ваҳо анъанаҳо дур намеравад. саломат бошед, ташаккур. тамошобинони азиз, инак барномаи печутоби замонро аз ин мавзеи хушбоду ҳавову зебо манзар, яъне ҷамоати деҳоти ғозиён, деҳаи Қотма ба анҷом мерасонем. ин сабти сайёри мо буд ва гурӯҳи кории мо боз роҳ ба сӯи хуҷанд мегирад. пеш аз ҳама ҳамаи шумоёнро бо иди наврӯзи оламафрӯз ман табрику муборакбод менамоям. бароятон пеш аз ҳама тани сиҳат, хотири ҷамъ ва дастурхони пур аз нозу неъматро орзу менамоям. ҳар рӯзатон наврӯз буд, наврӯзатон фирӯз буд.